تکلیف ہوئی کہ دہشت گرد اساں آخیا، ڈون آخیا، اے واقعی دہشت گرد تے ڈون ہے۔ اے لفظ میں کل وی آخے سن، اج وی آخنا تے آئندہ وی آخساں۔ اے بدمعاش ہے ڈڈیال نے۔ اے آنے جی غلطی کری، ماڑے بچے سکولوں کڈی، ذلیل و خوار کری گئے، میں آنے جی معافی منگ۔ السلام علیکم ناظرین، ڈڈیال لیکس ایم سوہیل آفیشل پیج کے ساتھ آپ کی خدمت میں حاضر ہوں۔ ناظرین، اس وقت میں موجود ہوں ون وے پر، اور آج جو ہے وہ ڈگری کالج ڈڈیال کے جو اسٹوڈنٹس ہیں، انہوں نے یہاں پر جو ہے وہ روڈ بند کی ہوئی ہے، اور گورنمنٹ پائلٹ ہائی اسکول ڈڈیال کے ٹیچرز نے 7 دن قبل جو ہے وہ ایک چھوٹے بچے کو جو ہے وہ اسکول سے نکالا تھا۔ اس کی وجہ کیا ہے، کیا وجوہات تھی، انہوں نے کیوں نکالا؟ اس وقت میرے ساتھ اس بچے کا والد اور وہ بچہ بھی موجود ہے۔ آئیے اس سے بات کرتے ہیں اور اس سے جاننے کی کوشش کرتے ہیں کہ آخر وجہ کیا بنی، کیا معاملات ہے کہ ٹیچروں نے اس بچے کو اسکول سے نکالا۔ وہ بچہ میرے ساتھ موجود ہے، آئیے اس سے بات۔ جی، آپ دیکھ سکتے ہیں کہ اس بچے نے جو ہے وہ ایک پلے کارڈ اٹھایا ہوا ہے، جس میں لکھا ہوا ہے کہ مجھے پڑھنا ہے، پڑھنے دو، میں دشمن کا نہیں، اس قوم کا بچہ ہوں۔ وہ بچہ میرے ساتھ موجود ہے، آئیے اس سے بات کرتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا پتر، مکی ایہہ دسو کہ کیا وجہ ہوئی، جیہڑے گورنمنٹ پائلٹ ہائی سکول نے ٹیچر ہے، انہاں تساں کیوں سکول چوں کڈیا؟ سر جی، ایک پیپ ترٹی گیا سی ماڑے کولوں۔ پیپ ترٹنے نی وجہ تھی انہاں تساں کڈی چھوڑیا۔ تے انہاں تساں نے والد صاحب کی بلایا سی سکول؟ جی۔ کیا ہے اس نے والد صاحب کی سکول بلائی دا؟ انہاں بدتمیزی کیتی اس نے، انہاں پھر او جس ٹائم پیپ ٹھیک کرائی تے گئے اندر تے انہاں بدتمیزی کیتی اس نے، پھر انہیں بھیجیا اس نے، پھر میں بھیجیا نے کہ جا تہاڈے بچے نی سکولے لوڑ کوئی نہیں۔ مطلب کہ تساں نے والد صاحب کی بلائی تے ٹیچراں آیا ہے، تہاڈے اس بچے نی سکولے وچ لوڑ نہیں ہے۔ اے جیہڑا ایک پیپ پھٹیا، اس پیپ نے پھٹنے نی سزا تساں کی دتی گئی ہے؟ جی۔ بالکل ناظرین، تساں تکیا کہ او چھوٹا بچہ ماڑے نال موجود سی، اس بچے نا والد وی ماڑے نال موجود ہے۔ اچھو انہاں نال گل کرنے آں کہ جیہڑے گورنمنٹ پائلٹ ہائی سکول نے ٹیچر ہے، انہاں اس ثاقب صاحب کی سکولے بلائی تے اس بچے نی کیا شکایت کیتی، کیا معاملات ہوئے، اور اس بچہ اس ویلے جیاں سکولے وچ جانا وی ہے، نہیں جانا، 7 دن ہوئی گئے اس معاملے کی۔ تے ثاقب صاحب ماڑے موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ثاقب صاحب، کیا معاملہ ہویا گورنمنٹ پائلٹ ہائی سکول نے ٹیچراں نال تساں نا کہ تساں نے بچے کی انہاں سکولے چوں باہر کڈی چھوڑیا؟ پہلے تے میں تساں نا شکریہ ادا کرساں کہ تساں آئے ہو بحیثیت ایک صحافی، غریب نی آواز بننے واسطے، تے تساں نا شکریہ۔ تے انہاں بچے کی، ایک تے 25 تاریخ انہاں بچے کی ماریا، ماری کے بھیجیا نے جا والد کی بلائی ہے۔ میں گیا سکول، بچے کی گھنی گیا واپس۔ اگے انہاں نوں پچھیا کیا واقعہ ہویا، انہاں آخیا جی، پہلی تے گل حافظ ہوراں اے گل آخی، حافظ قاری حفیظ ہوراں، کہ جی اے ادارہ جیہڑا اے یتیم ہے۔ پہلے میں پچھنا، یتیم دیوار، ادارے نیاں کندھاں یتیم یا ادارے وچ بیٹھے ہوئے جیہڑے افسر ہے، انہاں کی نہ آخیا، کس کی آخیا، اسی وضاحت دین۔ دووا نمبر ہے لوکاں نے خیرات پر، زکوٰۃ پر چلنا۔ انہاں نیاں تنخواہ کتھوں اچھنیاں، انہاں خیرات زکوٰۃ لگنی ہے۔ مڑی انہاں کی میں آخیا جی، تساں اے کم کرو، وی دسو نقصان کیا ہویا؟ انہاں آخیا جی، نقصان اے ہویا تے پیپ ترٹی گیا۔ کس چیز نا پیپ سی سر؟ پانی آلا پیپ سی، گرم ہوئی گیا، بی بی آر آلا پیپ ہونا، او لہی گیا، ترٹا نہیں ہے۔ اتھے ماسٹراں نے اے بیان ہے کہ بڑا بھی کوئی لائی سکے، بڑے کوئی سارا نقصان ہوئی سکنا۔ میں او نقصان کرایا، پلمبر بلایا، او نقصان کلیئر کرایا، مڑی نہ گیا۔ میں اج تو بعد اگر کوئی مسئلہ پریشانی ہے، تساں والد ہاں، مکی فون مارو۔ کسے بھی بچے نا کوئی نقصان ہونا کرنا، تساں والد کی فون مارو۔ انہاں آخیا جی، تساں جاؤ، جاؤ، تے اساں جو کچھ بھی ہوسی، اساں بچے کی مارساں۔ میں جی، تساں اے کم نہ کری سکنے، تساں کول اختیار نہیں ہے۔ انہاں آخیا جی، تساں جاؤ تھانہ کچہری، او کھلے آ، ساڑا دماغ نہ خراب کرو تے جاؤ۔ میں آئی گیا، میں چلو جیہڑی ہونی سی گل مکی گئی۔ مڑی نکلیا گھرا تے جانا سا، نکے بچے کی کڈی اڑیا نے، آ جی جا تہاڑا پیو معافی منگسی، اس تو بعد اساں بچے کی بھالساں سکول۔ مڑی میں اتھوں نکلیا سدھا تے میں انہاں نا پتہ ہے، اے سیاسی لوک، اے ماسٹر نہیں ہے، اے سیاسی لوک، میں پتہ سی اے پرچہ دیسن۔ میں گیا ڈی ایچ او صاحب نال گل کیتی، درخواست لکھی، اے درخواست مارک کرائی کے تھانے دتی۔ تھانے آلے آخیا جی، ڈی ایس پی صاحب بھی آخیا جی، انہاں کوئی قانون نہیں ہے، بچے نی پڑھائی متاثر نہ کرن، بچے کی سکول بھیجو۔ دوسرے دن انہاں نے آخنے پر پھر میں بھیجیا، انہاں پھر کڈی اڑیا۔ پھر میں تھانے گیا، انہاں جناب عالی پولیس آلے میں 1 بجے فون کیتا تفتیشی صاحب کہ جاؤ تساں، اتھے ساڑی گل ہوئی ہے، تساں جاؤ گل کرو۔ میں نہ جانا، اے بدتمیز لوک ہے، او سیاسی ہے۔ اے مکی دسو کہ تساں نال بدتمیزی کہڑے کہڑے ٹیچر کیتی ہے، انہاں ٹیچراں نا نام؟ قاری حفیظ صاحب تے ماسٹر زبیر صاحب۔ ہیڈ ماسٹر صاحب نا بھی کوئی رول ہے اس وچ؟ ہیڈ ماسٹر صاحب مکی کل بلایا، بچے میں سکول بھیجیا، ویڈیو ماڑے بنتی، میں سکول بھیجیا، انہاں ہیڈ ماسٹر صاحب بچے بھیجیا بھی جاؤ والد کی بلائی ہے۔ گئے آں اتھے اساں دو تین بندے گئے آں۔ پہلے تاں اصرار کیتا نے بھی کلیاں بہو، میں کلیاں نہیں، بھئی اساں کوئی لڑائی کرنے سا نہ آیا یا تساں کوئی ہے ادارہ ایک ساڑا عوام نا۔ پھر دو بندے اساں بیٹھے، انہاں بڑیاں اچھی گلاں کیتیاں کہ ماسٹراں کول غلطی ہوئی، معافی میں منگنا، بچے نی پڑھائی ٹینشن، میں ٹینشن نا شکار ہاں، بچے نی 6 دن تو پڑھائی ضائع ہونی۔ اس کے بعد قاری حفیظ صاحب آئے، او 2 منٹ بیٹھے، انہاں اٹھی لے گئے، مڑی ملازم کی بھیجیا نے بلانے واسطے ہیڈ ماسٹر صاحب کی۔ ہیڈ ماسٹر صاحب گئے انہاں نے کمرے چ، بند کمرے چ انہاں نی 20 منٹ میٹنگ جاری رہی ہے۔ ہیڈ ماسٹر صاحب مڑے تاں انہاں آنے بیان آکھیا جی او بدلی گئے۔ انہاں آکھیا جی تساں ویڈیو کلپ معافی نامے نا جاری کرسو، اس تو بعد بچہ پڑھسی۔ اساں چار واری اس گلا کی تصدیق کیتی ہے، انہاں یہ گل آکھی ہے کہ بچہ اس حالت وچ بھیجسو جلے تساں نا یہ ویڈیو بیان جاری۔ اے مکی دسو کہ جس طرح انہاں تساں بچے آخیا بھائی اساں بچے پر تشدد کرساں، سکول نے ٹیچراں کوئی تشدد کیتا تساں نے بچے پر؟ جی، تشدد کیتا نے، لتاں مکیاں نال ماریا نے، اس کی ماری کے ماڑے کول بھیجیا جی۔ ہن ماڑا یہ پروگرام جڑا نا، یہ وزیر اعظم آزاد کشمیر، سیکرٹری تعلیم اور وزیر تعلیم یہ پروگرام سننے پے، انہاں کی کیا پیغام دیسو بھائی؟ سکولاں نے اندر تے بچیاں نی تعلیم ہونی ہے، مار نہیں، پیار نال درس دتا جانا۔ تے آئے روز ایسے واقعات کری تے بچیاں کی باہر کڈنا، تساں کی سمجھو زیادتی نہیں ہے بہت بڑی؟ بہت بڑی زیادتی ہے۔ میں سارے اعلیٰ حکام کی گزارش کرساں کہ اے نہیں کہ مکی دکھ ہے ماڑا بچہ، وہ میں سمجھنا وا، لیکن ہر اس والدین کی اس بارے سوچنا چاہیے جنہاں نے بچے سکول پڑھنے، جنہاں نے نہیں بھی پڑھنے، وہ آئندہ والی نسلاں کی تباہ کر رہے پے۔ یہ بچے انہاں نے جدوں کافی بچے جڑے چھوڑی چکے، کافی والدین ایسے جڑے انہاں نے سیاسی اثر رسوخ نی وجہ تو نہیں بولنے۔ یہ مکمل میں اگے ہی لفظ استعمال کیتے، انہیں تکلیف ہوئی کہ دہشت گرد اساں آخیا، ڈون آخیا، یہ واقعی دہشت گرد ہے، ڈون ہے۔ یہ لفظ میں کل بھی آخے سن، اج بھی آخنا تے آئندہ بھی آخساں۔ یہ بدمعاش ہے جڑے آلوں نے۔ یہ آنے جی غلطی کری، ماڑے بچے سکولوں کڈی، ذلیل و خوار کری گئے، میں آنے جی معافی منگ۔ معافی میں کیسے؟ معافی تو تساں منگو، تساں ادارہ چلانے ہو، انہیں کی تنخواہ اس گل نہیں دتی جانی کہ اتھے بچے تعلیم کرو، اتھے انسان بھیجنے تے انسان بنائی کے کڈو۔ یہ تے جانور بنائی کے بچے باہر کڈنے پے، مارسو، بچہ نسی، سکولوں گھر اسی، تے گھروں سکول اسی، تے مڑی سکول پڑھنے لگا نسی جاسی۔ والدین کی کیا پتہ؟ میں تو سکول صبح شام جانا، میں کسے ماسٹر کدے کمپلین نہیں کیتی، بھی تساں نا بچہ نہیں پڑھنا، شرارت کرنا، یہ کرنا، وہ کرنا۔ تساں اج ویڈیو، اس تو بعد جھوٹے بچیاں اور اثر رسوخ استعمال کریے، بچیاں پریشر پائی کے انہاں کو بیان جاری کرانے، ویڈیو بنانے کہ بچہ بھلنا سکول، اس تو بعد ویلنگ کرنا، یہ کرنا، وہ کرنا۔ ویلنگ کرنا ٹریفک پولیس نا کم ہے نا، عمر نہیں اس نی پوری، سو ٹریفک پرچے کٹو جنہاں نے، کیا نام ہے، بچے چلانے کٹو، میں بھی ہاں تمہارے بھی کٹو پرچہ، تساں کس روکیا؟ اعلیٰ حکام نے ناں کوئی پیغام؟ اعلیٰ حکام کی آخنا بھی اتھے کم تو کم اچھنے نی نسلاں نے بارے سوچو۔ بھی غریباں نے بچے، امیراں نے بچے، امیر اے نہیں کہ پرائیویٹ سکولاں چ پڑھانے تو آخنا اساں کی اس گلا تو کچھ بھی نہیں۔ اے کل اس طرح تساں کی بھی ڈیمیج ہوسی۔ اور غریب کی تو ہونا پیا، کل امیر کی بھی ڈیمیج ہوسی۔ بالکل ناظرین، ماڑے نال اس بچے نا والد ہے، جنہاں ناں ثاقب ہے، آپ نال تعلق ہے، وہ ماڑے نال موجود سن۔ انہاں اے ہے کہ گورنمنٹ پائلٹ ہائی سکول ڈڈیال نے جڑے ٹیچر ہے، وہ ڈون بنتے ہوئے انہاں کی جڑا نا سیاست وچ وہ اتنے اگے جائی چکے ہیں کہ سیاسی اثر رسوخ کی وجہ سے انہاں کی کوئی بندہ پوچھنا نہیں پیا۔ انہاں نے بھی آنا کہ سی کہ وزیر اعظم آزاد کشمیر، سیکرٹری تعلیم اور وزیر تعلیم جڑا نا ماڑے نال جڑی زیادتی ہوئی اس نا نوٹس کرن تے انہاں ٹیچراں کی جڑا نا معطل کرن۔ اپنے میزبان محمد سہیل کی دیو اجازت، انشاءاللہ پھر نیکسٹ ویڈیو نال تساں نی خدمت حاضر ہوساں۔ اللہ حافظ۔